Bonjour et soyez les bienvenus dans une nouvelle leçon, page 76-77. J'observe et j'analyse les images. ألاحظ ثم أحلل الصور. Réponds aux questions en construisant des phrases. Aide-toi du coffre à mots. يعني أجب على الأسئلة بتركيب جمل بمساعدة صندوق الكلمات. هذا هو صندوق الكلمات. عندنا أولا لي نون يعني الأسماء. راني شرحت لكم هنا باللغة العربية. عفوا شرحنا هنا باللغة العربية الأسماء. أولا عندنا لا سيونس يعني العلوم، لو بروغري التطور، لا تكنولوجي التكنولوجيا، لا تلفزيون التلفاز، لو تليفون الهاتف، لو تران القطار، لا فيتيس وعندنا لا فيتيس إلى رابيديتي كيف السرعة، عندنا ليماج الصورة، لو كونفور يعني الأريحية جاية من الراحة. المجموعة الثانية عندنا لي فيرب voyager يسافر، regarder يشاهد ولا يرى، تليفون يتصل هاتفيا، parler يتكلم، discuter يحاور ولا يناقش، écouter يستمع، lire يقرأ، se déplacer يتنقل، converser يحاور، échanger يقايض، admirer يستمتع ولا يعجب. les adjectifs عندنا beau جميل، rapide سريع، efficace فعال، pratique مطبق، كبير grand، petit صغير، léger خفيف، joli جميل، agréable ممتع، confortable مريح، scientifique علمي، technologique تكنولوجي، téléphonique هاتفي. إذا عندنا شرحنا شرح الكلمات. لاحظتوا باللي كاين في بعض الأحيان مرادفات وأيضا أضداد اللي هي عندنا لا رابيديتي تساوي لا فيتيس سينونيم تاعها السرعة، وعندنا كونفرسي سينونيم سي ديسكوتي، وعندنا بو سينونيم جولي، غرون كونترير بوتي. نروحو دوكا نشوفو لي كيستيون. Alors, que représentent les photos de la première colonne? ماذا تمثل صور العمود الأول؟ عندكم في الكتاب دايما كي نشرح الدروس أو التمارين لازم تحطوا الكتاب قدامكم وتتابعوا معايا هكذا باش يكون الشرح يعني أكثر فائدة، ذو فائدة كبيرة. عندنا لا بروميير كولون، ها هي لا بروميير كولون، عندنا الهاتف وعندنا لا تلفزيون وعندنا لو تران. هادو لي الصور كما راكم تلاحظوا ما راهمش بالالوان، راهم نوار اي بلون. دونك نقولوا لي فوتو دو لا بروميير كولون ريبريزونت ماذا تمثل؟ عندنا الهاتف ان تليفون فيكس هاتف ارضي، وعندنا اون انسيان تلفزيون يعني نوار اي بلون، وعندنا ان تران ا فابور قطار بالبخار. هذو الاختراعات الأولى يعني بداية الاختراعات. نشوفوا la deuxième question. Pourquoi ne sont-elles pas en couleur? لماذا صور العمود الأول ليست بالألوان؟ Elles ne sont pas en couleur parce qu'elles représentent les premières inventions de ces appareils. يعني هي ليست بالألوان لأنها تمثل الاختراع الأول لهذه الأجهزة. Troisième question.
Comparé aux photos de la deuxième colonne, que remarques-tu؟ يعني قارن صور العمود الأول بالعمود الثاني وماذا تلاحظ؟ Bon, احنا قلنا أولا les photos de la première colonne ne sont pas en couleur. Par contre, les photos de la deuxième colonne sont en couleur. Les photos de la deuxième colonne sont en couleur. Elles représentent les mêmes appareils mais plus modernes. يعني هي نفس الصور ولكن صور العمود الثاني أكثر حداثة وأكثر تطور. Quatrième question, explique les raisons de cette différence. اشرح أسباب هذه الاختلافات. نقولوا elles sont différentes grâce au progrès scientifique et technologique. إنها مختلفة بفضل التطور العلمي والتكنولوجي. شوفوا à mon tour de m'exprimer, دوري جاء دوري لأعبر avec tes camarades, expliquer avec tes camarades, expliquer en quoi le progrès peut changer notre vie quotidienne. يعني مع زملائك اشرحوا كيف أن التطور كيف يمكن للتطور أن يغير حياتنا اليومية. أنا راح نعطيكم أتيتر ديكزامبل تعبير من عندي وانتم كل واحد يحاول يعبر بطريقته الخاصة. Alors je m'exprime, je dis le développement technique présente plusieurs avantages. يعني التطور العلمي ولا التكنولوجي يقدم العديد من المزايا ولا الإيجابيات. Il simplifie notre quotidien. هو يبسط حياتنا. Pour la machine. Par exemple, à laver, par exemple. بالنسبة لآلة الغسيل مثلا أنا راح نعطيكم des explications. Par exemple, comment on s'y prenait pour laver les vêtements avant son invention. يعني كيفاش كنا رايحين نتعاملوا قبل ما يخترعوا لنا هذه الآلة. اثنين, grâce au téléphone, on réduit radicalement le temps et les distances. يعني بفضل الهواتف استطعنا تخفيض الوقت وأيضا المسافات. يعني عدنا باستطاعتنا أننا نتصل منا إلى نهاية العالم في أقرب وقت وفي يعني بزمن وجيز. عندنا أيضا نقولوا le progrès technologique traduit également par un temps de voyage considérablement réduit. يعني حتى الأسفار أصبحت بفضل التطور أصبحت يعني مختصرة جدا بفضل هذه التطورات. نعاود نقرأ النص بسرعة. Le développement technique présente plusieurs avantages et simplifie notre quotidien. Pour la machine à laver, par exemple, comment on s'y prenait pour laver des vêtements avant son invention. Grâce au téléphone, on réduit radicalement le temps et les distances. Le progrès technologique traduit également par un temps de voyage considérablement réduit. نروحوا دركا للتوضيح l'éclairage. Le sais-tu هل تعرف. Le dossier documentaire sert à informer sur un thème donné puis à approfondir le sujet en fournissant des explications. يعني الملف الوثائقي يعطي معلومات حول موضوع ما ثم يعمق الموضوع باستخدام الشروحات. كما لاحظتوا هنا عطيت لكم في البداية معلومة ومن بعد عمقت المعلومة بالشروحات حول آلة الغسيل حول الهاتف وحول وسائل التنقل. Merci de m'avoir écouté. À la prochaine.